ہمدا من نشتگ اتاں، شبیر مینگلا کال کو، من گوشی بھائی آپ کے کل کے لائیو نے سب کو ہلا کے رکھ دیا ہے۔ دروت ءُ دراہ باتے گلیں چاروک ءُ گوشداروکاں، ہر کجا ئے وش ءُ سلامت باتے۔ انچو کہ شما سرپد ئے کہ حالیہ بشی ہورانی سبب ءَ بلوچستان ءِ بازیں ہند ءُ دمگے پرشت ءُ پروشیں آماچ ءُ بازیں مردمے بیران ہم بوتگ ءَ۔ ہمے درگت ءَ گوستگیں روچ ءَ بلوچ یکجہتی کمیٹی کراچی ءِ سروک بانک آمنہ بلوچ سوشل میڈیا لائیو کتگ ات ءُ ملک ءِ سیاسی ءُ عسکری ذمہ داراں گوں دزبندی کتگ ات کہ خدا را پستگیں مردماں ریسکیو بکن ات ءُ سیویں جاگہاں شفٹ بکن ات۔ ہمے درگت ءَ کمشنر مکران شبیر احمد مینگل آمنہ بلوچ ءَ کال کتگ، آئی بارہ ءَ چی گوشتگ، گڑا بیا چارنے ہمے ویڈیو ءَ۔ بلے ویڈیو چارگ ءَ ساری ویڈیو لائک ءُ شیئر، مئے چینل ءَ سبسکرائب بکن ات۔ سلامت باتے۔ شریں نیوز ایں۔ منا کمشنر مکران ہمودا من نشتگ اتاں، شبیر مینگلا کال کو، من گوشی بھائی آپ کے کل کے لائیو نے سب کو ہلا کے رکھ دیا ہے۔ اور وہ انتہائی تلخ، لیکن میں بالکل ایکسیپٹ کرتا ہوں، آپ نے جو کہا وہ سچائی ہے اور وہ حقیقت ہے، اور آپ لوگ کو میں اپریشیٹ کرتا ہوں کہ اس وقت آپ کے لوگ آگے آ رہے ہیں، کام کر رہے ہیں۔ مجھے باقاعدہ بلوچستان منسٹری سے ہی باقاعدہ ہمارے گروپس میں آپ کی وہ ویڈیوز شیئر ہوئی ہیں، اس پر بہت زیادہ بات ہوئی ہے کہ کراچی سے کوئی ہمیں جھنجھوڑ رہا ہے اور ہم بلوچستان میں بیٹھ کر ہم پر اثر نہیں ہو رہا ہے۔